بسم الله الرحمن الرحيم. تلاميذ السنة الأولى متوسط، مرحبا بكم في الاختبار النموذجي رقم 1 لسنة 2020 الفرنسية سنة أولى متوسط. تجدون هذا الامتحان في رابط أو في أسفل في صندوق الوصف لهذا الفيديو، يعني ننزل في الأسفل، وفي أول تعليق أيضا بإمكانكم تحميله وطباعته والمتابعة معنا. إذا في الامتحان الثاني الأشياء اللي راح نركزوا عليها اللي هي les causes et les conséquences de la pollution، تلوث. Nous avons les trois types de la pollution: la pollution de l'air ولا la pollution atmosphérique تلوث الهواء، la pollution du sol ولا la pollution de la terre تلوث الأرض، و la pollution de l'eau تلوث الماء. إذا النص هنا يتكلم على على l'environnement المحيط، تلوث المحيط، la pollution de l'environnement. بإمكانكم تقرأوا النص، يعني راح يضيع عنا الوقت قراءة النص، بإمكانكم تقرأوا النص، راح مباشرة نجاوب على الأسئلة وراح نحل الوضعية الإدماجية. السؤال الأول قال لك لو تكست parle de le gaz des voitures, la pollution de l'environnement ولا le plastique. إذا بالعودة إلى النص نحن نلقوه يتكلم على la pollution de l'environnement، تلوث المحيط. Deuxième question, le mot polluer veut dire، كلمة يلوث veut dire nettoyer، traiter ولا salir. إذا الإجابة راح تكون salir. ثم الثانية selon le texte le principal responsable المسؤول عن التلوث de la pollution est l'homme l'animal. إذا l'homme. إذا la pollution de l'environnement salir، ثم le responsable c'est toujours l'homme. قال لك سؤال deuxième question relève du texte deux éléments polluants، زوز عناصر تلوث المحيط. شوفوا في آخر السطر الأول on peut citer les gaz d'échappement des voitures، هذه الأولى، et des camions، les déchets quotidiens، هذا من العناصر اللي تلوث المحيط، les fumées des usines et les déchets déversés dans les égouts. إذا هاته السطرين كامل تتكلم على les éléments العناصر qui provoquent تسبب la pollution. Troisième question, réponds par vrai ou faux. Les activités humaines protègent l'environnement. نشاطات الإنسان تحمي المحيط. Faux. La pollution touche le sol, l'air, l'eau. قال لك التلوث touche le sol أرض، l'eau الماء، l'air الهواء. Vrai. 3. Le recyclage évite la pollution. قال لك إعادة التدوير تجنبنا la pollution. Vrai. ثم les carburants propres polluent l'air. هذه faux، يعني الطاقات النظيفة تلوث الهواء. Ça c'est faux. 4. Relie par une flèche chaque mot à son synonyme. ربط كلمات ب synonyme. لازم نعرفوا باللي le synonyme d'un verbe لازم يكون un verbe. Le synonyme d'un adjectif لازم يكون adjectif. Déchets، ordures. Déchets يعني les ordures. Causer يعني provoquer، تسبب، provoquer. Usine، fabrique. Toxique سامة تساوي dangereux. إذا هكذا هو الربط. Déchets، ordures. Causer، provoquer. Usine، fabrique. Toxique، dangereux. هذوم les synonymes لازم نعرفهم. 5. قال complète les phrases par l'articulateur qui convient. عندنا car تاع la cause، وعندنا donc تاع la conséquence. La pollution est nuisible، nuisible يعني ضار، car لأن elle provoque تسبب des maladies لأنها تسبب الأمراض. الجملة الثانية les gaz toxiques se fixent dans l'air، الغازات السامة تتفكس في الهواء. donc إذا il provoque des maladies respiratoires، تسبب أمراض التنفس. car donc. conjugue les verbes entre parenthèses في الباسي composé في الماضي المركب. ونعرفوا أنه باش نصرفوا الفيرب في الماضي المركب لازم نديرو مع l'auxiliaire avoir ولا être. les activités
humaine ont نديرو ONT ont pollué. الأولى تتصرف مع avoir ont pollué وما نضيفو حتى شي في الأخير هنا ما نضيفو والو باسكو الفيرب رانا صارفينو مع avoir. L'élève a fini a fini a fini. deuxième groupe البارتيسيب باسي لازم يكون فيه اي. ثم الآن الوضعية الإدماجية. هذه الوضعية الإدماجية راح نديروها من الأسفل كي نولوا فاهمين من الأسفل أنواع التلوثات الثلاثة. شوفوا اش قال لك هنا تشبع معي. لا بوليسيون دو تلوث كذا كوزي باغ مسبب من طرف البروفوك يسبب وش الأشياء اللي يسبب. في الأسفل وش عطانا لي كوز الأسباب. دي غاز الغازات. لو بتروليي جاية من البترول. لي زوردور يعني المزابل ولا لي ديشي. لا فومي لي بريستيسيد اللي هي الأسمدة. لي ميغو دو سيجارات. لي زو يوزي المياه المستعملة. لي ديشي دوزين. لي كونسيكونس النتائج. دي مالادي ريسبيراتوار أمراض تنفسية. لا ديسباريسيون دوازو اختفاء بعض الطيور. لو شونجمون كليماتيك تغير المناخ. لا ديسباريسيون دي بواسون اختفاء الأسماك. لا ديغراداسيون دو لا ناتور تلوث الطبيعة. دي مالادي الأمراض. راح نبدو بالأولى. قالك لا بوليسيون دو نديرو مثلا لاغ الهواء. كوزي باغ وشي الأسباب نتاعو. دي غاز نديرو مثلا دي غاز ولا نديرو لا فومي الغازات. بروفوك دي يسبب دي مالادي ريسبيراتوار هاي موجودة هنا. مالادي أمراض تنفسية. مالادي ريسبيراتوار هاي موجودة هنا. هذه نديروها مع الأولى. ثم نروحوا للخانة الثانية. لا بوليسيون دو لو تلوث الماء. لا بوليسيون دو لو كوزي باغ مسبب بسبب ولا الذي يسببه. كوزي باغ وش يسببه. لي زو يوزي مثلا. لي زو يوزي المياه المستعملة. لو كوزي باغ لي زو المياه يوزي المستعملة. البروفوك يسبب لا ديسباريسيون دي بواسون موت الأسماك. هذه جيف تاع الماء. ثم الأخيرة لا بوليسيون دو تلوث. لا بوليسيون دو لا تير تلوث الأرض ولا دي سول. كوزي باغ لي بريستيسيد الأسمدة نديروها هنا. elle provoque تسبب la dégradation de la nature هذه نحطوها هنا. يعني هذوما نوزعوهم في الماء. وش نقولوا في الماء. la pollution de l'eau تلوث الماء causé par les eaux usées المياه المستعملة. elle provoque تسبب disparition des poissons. وتلوث الهواء la pollution de l'air causée par la fumée. elle provoque تسبب مثلا la disparition d'oiseaux ولا les maladies respiratoires. يعني هكذا تكون بالطريقة هذه. هذه الوضعية الإدماجية. نتمنى أن الموضوع نال إعجابكم واستفدتم منه. إلى فيديو قادم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ومعذرة عن الصوت لأني مريض.